ਵਿਛੜ ਗਿਆ ਮੇਰਾ ਦਿਲ ਦਾ ਜਾਨੀ, ਤੇ ਮੈਂ ਕੱਖਾਂ ਵਾਂਗਰ ਰੁੱਲ ਗਈ। ਫੁੱਲਾਂ ਨਾਲੋਂ ਨਾਜ਼ੁਕ ਜਿੰਦੜੀ ਮੇਰੀ ਵਿੱਚ ਕੰਡਿਆਂ ਦੇ ਤੁਲ ਗਈ। ਗਮ ਸਜਣਾ ਦੇ ਮਾਰ ਮੁਕਾਇਆ ਤੇ ਮੈਂ ਲੱਥਰੂ ਬਣ ਕੇ। جيڪب آباد جي مشهور سماجي اڳواڻ حاجي شير محمد مغيري جو ننڍو ڀاء فيصل خان مغيري جيڪب آباد جي رهائشگاهه تي اوچتو دل جو دورو پوڻ سبب نوجواني ۾ ئي هن فاني جهان مان لاڏاڻو ڪري ويو. نوجوان جي اهڙي اوچتي موت جي خبر ٻڌندي ئي سڄي شهر جي ماڻهن ۾ مايوسي پکڙجي وئي. مرحوم جي جنازي نماز ۾ سندس وارثن شريف خان مغيري، اڳوڻو municipal chairman Asif Ali Mugheri, P P M P A Mir Mumtaz Hussain Jakhrani, Sardar Zulfiqar Khan Sarki, Sardar Sher Dil Khan Mugheri, P P ضلعي جيڪب آباد جو صدر مير لياقت لاشاري، Nawabzada Jafar Khan Magsi, Mir Anwar Khan Magsi, chamber of commerce جي صدر مير احمد علي بروهي، پي پي شڪايتي سيل جي انچارج مير فهد خان جکراڻي سميت هزارين ماڻهن شرڪت ڪئي، جنهن بعد کيس هزارين آلين اکين سان اباڻي قبرستان ۾ مٽي ماء حوالي ڪيو ويو.